اے جو ساہاں دی کھیݙ اے کݙاں تائیں راہسی، ہو سڳدا ہے کل تائیں ہر جاوے۔ بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ تے میری منت نہ قاسم بھل ونڄیاہے، جݙاں نبض نماݨی ٹھر جاوے۔ میرا ہکو ہک لڳدا ہے دنیا تے، اونوں نہ ݙسیاہے متاں مر جاوے۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، ݙسو ہر کے توڑ آ ڳئے ہیں۔ متاں حشر دے ݙینہہ وی نہ ٹکریں، اساں ݙر کے توڑ آ ڳئے ہیں۔ تے توں وی قاسم ہݨ نروار نہ کر، چپ کر کے توڑ آ ڳئے ہیں۔ تیری قسم ای جیندیاں ملݨا نہیں، اساں مر کے توڑ آ ڳئے ہیں۔ تے انہاں ڳل اچ قاسم پھس ونڄݨا، وت پھس کے آکھݨا خیر اے۔ اساں ڳل نہ ݙسݨی غیراں نوں، انہاں ݙس کے آکھݨا خیر اے۔ تے اساں نال رقیب دے لڑ پووݨا، انہاں رس کے آکھݨا خیر اے۔ اساں رو کے آکھݨا مر ڳئے ہیں، انہاں ہس کے آکھݨا خیر اے۔ تے میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، جیڑھا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، جیڑھا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ رکھ سامݨے جفت دے کلیے نوں، جوڑے جݙݨ بݨائیں تاں وی ہک بچدا ہے۔ تے الجبرا عشق دا سوکھا نہیں، جیݙا ذہن کھپائیں تاں وی ہک بچدا ہے۔ حیران میں قاسم ہک توں ہاں، لکھ ضرباں لائیں تاں وی ہک بچدا ہے۔ تے اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جئی سوچ باریک چا کر۔ اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جئی سوچ باریک چا کر۔ ݙے چھڈ تقسیم دے رولے نوں، جیویں ٹھیک ہوندا ہے اونویں ٹھیک چا کر۔ تے لا ضرباں مینوں ہجر دیاں، راضی قاسم کل وسݨیک چا کر۔ جمع کر توں ساریاں سنگتاں نوں، میں جو وادھو ہاں تفریق چا کر۔